۽ رحم ڪندڙ آهي. ماڻهن جي حساب ڪتاب جو وقت اچي سڻائو ٿيو آهي ۽ هو آهن جو غفلت ۾ پئجي منهن موڙيو ويٺا آهن. وٽن جيڪا به ڪا نئين تازي نصيحت سندن رب وٽان اچي ٿي ته ان کي ٽوڪ بازيء جي انداز ۾ ٻڌندي کيل تماشي ۾ رڌل رهن ٿا. دل ته ٻين ئي شغلن ۾ لڳل اٿن ۽ ظالم پاڻ ۾ سس پس ڪن ٿا ته هي ته توهان جهڙو ئي هڪ بشر آهي. پوء ڀلا توهان ڏسي وائسي جادوء جي ڦند ۾ ڦاسي ويندؤ ڇا؟ رسول چين، منهنجو رب ته هر ڳالهه کي، کڻي آسمان ۾ ڪئي وڃي توڙي زمين ۾ ڄاڻي ٿو. هو ته سڀ ڪجهه ٻڌندڙ ۽ ڄاڻندڙ آهي. هو چون ٿا، اهي ته اجايا خواب آهن. نه نه، اهي سندس پنهنجون گهڙيل ڳالهيون آهن. بلڪه هو ته شاعر آهي.